سدا پنهنجي سنڌ ۾ خوشيون هجن کوڙ. سدا پنهنجي سنڌ ۾ خوشيون هجن کوڙ، مرڪي ٻڌن موڙ، گهوٽ هر ڪنهن گهر ۾. نمستي پريه سڄڻو اڄ اسان جي جيڪا سا خوشي جي گهڙي آ ۽ خوشي جي گهڙي ۾ انتهائي بهترين اسان جو انسان پيارو ماڻهو آ اسان جو ڀيڻايو سائين سومجي مل ۽ سندس فرزند آ سورج ڪمار جنهن جو جيڪو سو سڀاڻ جيڪا سا شانائتي شادي آ ان ۾ اسان شامل ٿيا آهيون سچ پڇو ته ڏاڍي خوشي ٿيندي آ جڏهن ڪنهن غريب جي گهر ۾ شادمانا هوندا آهن ۽ اسان جي دل اتي باغ بهار ٿي ويندي آ سو آئون سڀ کان اول جيڪا سا سندس پريوار کي دل جي اٿاهه گهراين سان واڌايون پيش ڪيان ٿو خاص ڪر ڀيڻ اسان جو ڀيڻايو آ سومجي مل ان کي به واڌايون پيش ڪيان پاري پياري ڀاڻيجي سورج ڪمار کي به شادي جي ٻنڌڻن جون واڌايون چوان ٿو ۽ سچ پڇو ته ڏاڍي خوش ٿي خوشي ان ڳالهه جي ٿي آ ته هينئر جيڪا سا خوشي جو ماحول آ نياڻي سياڻي آيل آ ۽ تمام بهترين پروگرام رکيو ويو آ سو دل چاهيو ته توهان کي ان جيڪا سا قربائتي ڪاڄ جي باري ۾ ٻڌائجي ۽ مون سان گڏ پيارو دوست آ منهنجو سدائين مون سان گڏ موٽو مل ڏگڙو ذهن ۾ رکجو ڏگڙو ذات آ وڌيڪ توهان جي مرضي آ سو موٽو مل ڏگڙو به مون سان گڏ آ ۽ آئون توهان جو خادم دوست وفا سومرو لاهوتي ڌنيواد.